درود پاک وی تلاوت کریندے رہو۔ اللہم صل علی۔ اللہم صل علی آل۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ قال اللہ سبحانہ وتعالی فی کتابہ المجید وفرقانہ الحمید، والسابقون السابقون اولئک المقربون۔ صلوات۔ اجازت ہے، میں بیان شروع کر ݙیساں۔ پوری کائنات دا ثمر انسان ہے۔ نتیجہ، مقصد، مطلوب، مقصود، علت غائی، او انسان۔ انسان کوں اللہ نے مختلف صفات، عادات، اطوار تے مزاجاں نال خلق کیتے۔ سائیں، انسان دے بنیادی عادات، صفات کوں ݙو حصاں اور قسماں اچ تقسیم کیتا ڳئے۔ اچھیاں صفتاں تے کمزور صفتاں۔ اچھیاں صفتاں دی ہک لمبی فہرست ہے اور نالائکیاں دی بھی ہک لمبی فہرست ہے۔ انسان اچ جیڑھیاں اچھیاں صفتاں اللہ پیدا کیتیاں یا انسان توں مطلوب ہن، انہاں چ سب توں نمایاں صفت، اچی بلند بالا صفت، جیندے نال انسان دی عزت ودھدی ہے، جیں صفت دی وجہ توں معاشرہ انسان نال محبت کریندا ہے، او بہادری ہے۔ سائیں، مہربانی سائیں۔ بہادری کہیں انسان اچ ہووے، اوکوں پسند کیتا ڳئے۔ تے بزدل کوئی ہووے۔ تساں غور ہی نہیں فرمایا۔ بزدل اوکوں آہدن جیندا دل چھوٹا ہووے۔ توجہ نہیں فرمائی میرے بھائی۔ جیڑھا مشکلات دا سامݨا نہ کر سڳدا ہووے۔ بہادر جیڑھا مشکل توں مشکل وقت اچ ہی مستحکم رہوے، قائم۔ بہادری پسندیدہ صفت، بہادری مرغوب صفت۔ توجہ فرمائی میرے بھائی۔ حتیٰ کہ آقا فرمیندن، اے حدیث ہے، نہ ہووے ڄݨے چ وݙی بہادری، نہ ہووے میدان فتح کرݨ والا، چھڑا ایویں سپ جو مارے چا نا۔ مہربانی۔ ایں چھوٹی جیݙی بہادری کوں وی پسند کیتا ڳئے۔ بھئی ڄݨے بھئی نانگ مار گھدا۔ مجلس میں سیاݨے لوکاں چ پڑھدا ٻیٹھاں، جݙاں نانگ مارنا بہادری ہے، تاں نانگ توں ݙرنا خود بخود بزدلی ہے۔ سائیں، توجہ نہیں فرمائی میرے بیان۔ چھوٹی ہے۔ کافر جو آئے بارگاہ رسالت اچ، کہیں جنگ اچ گرفتار تھی کے، سرکار فرمایا، بھئی انہاں کوں کلمے دی دعوت ݙیو، جیڑھا جیڑھا کلمہ پڑھدا ونڄے اوکوں چھوڑ ݙیو، جیڑھا انکار کرے اوکوں قتل کر ݙیو۔ ہک کافر دے متعلق آقا فرمایا، ایکوں پیار نال کلمے دی دعوت ݙیو۔ اگر کلمہ پڑھے چا تاں فبہا، نہ پڑھے تاں ایکوں مراہے نہیں، اے بندہ چنڳا وے۔ اوہو، سائیں، سائیں، سردار صاحب۔ سائیں۔ لوگ بڑے حیران تھئے۔ بھئی، باقیاں واسطے کوئی رعایت نہیں، کلمہ پڑھنا شرط ہے تاں معافی ہے۔ سائیں، اس اچ کیڑھی وکھری صفت ہے؟ بھئی، تساں آہدے ہو اگر نہیں پڑھدا، وت ایندا رہݨا ضروری ہے۔ فرمایا، اے غیرت مند ہے۔ اے بہادر ہے۔ اے غیور ہے، نال جسور ہے۔ کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ جیم سین واو رے، جسور آہدن بہادر۔ غیور ہے اور جسور ہے۔ توجہ ہے۔ جتھے ودا ہووے، ایکوں گھر حویلی یاد ہوندی ہے۔ تے ݙوجھا بہادر ہے۔ توجہ ہے۔ خانوادہ تطہیر اچ چار ایسیاں ہستیاں ہن جنہاں کوں بہادری دی وجہ توں وقت دا علی آکھیا۔ بے شک، بے شک، بے شک۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جناب عباس، جناب محمد حنفیہ، جناب علی زین العابدین، جناب مسلم بن عقیل۔ تساں غور ہی نہیں فرمایا۔ پورا خاندان پیکر شجاعت، سارا خاندان صفات حمیدہ دا مجموعہ۔ توجہ، کمزوری، کہیں قسم دی وی کمزوری، کہیں قسم دے وی نقص اس خاندان دے کہیں فرد کوں اڄ تک مس نہیں کیتا۔ مگر چار ہستیاں کوئی ایسی شجاعت ݙکھائی ہے جو زمانے آکھے، اے علی، اے علی۔ ترائے ہستیاں کوں، ہاشمیاں کوں بہادری دی وجہ توں اللہ دی تلوار آکھا ڳئے۔ ایندے سامݨے نہ ونڄائے، اے اللہ دی تلوار ہے۔ رستم، سہراب، دارا، سکندر، بھیم تے ارجن دی تلوار نہیں، اللہ دی تلوار۔ سائیں، خدا دی تلوار۔ مولا علی، جناب عباس تے مسلم بن عقیل، پتہ نہیں کیا سݨدے ٻیٹھے۔ ہاشمی جیڑھے چار جواناں کوں وقت دا علی آکھا ڳئے، انہاں چ جناب مسلم شامل ہن۔ ہاشمی جیڑھیاں ترائے ہستیاں کوں اللہ دی تلوار آکھا ڳئے، انہاں چ ابن عقیل شامل ہے۔ 60، 61 سال دی ظاہری عمر اچ ݙو دفعہ کائنات اچ بہادری دی کہکشاں نصب کیتی ہے۔ تے وݙے وݙے شاہ زوران کائنات نے انگلیں منہ اچ پائیاں۔ پہلا اظہار کیتس میدان صفین ہے، 77 ہجری ہے۔ ہائے ہائے ہائے۔ جناب مسلم دی جوانی دا سمندر ٹھاٹھاں مار کے کناراں تک وہندا پیا ہے۔ توجہ ہے میرے بیان تے؟ حد نگاہ تک دشمن دی فوج ہے، بڑے پلے پوسے ہوئے، سانبھے ہوئے۔ توجہ ہے؟ دیسی گھیو دیاں چوریاں کھا کھا بادشاہ پلیندا رہیا، کھوا کھوا۔ توجہ۔ بس سڄے پاسے کھڑے ہن جنگ صفین اچ تلوار چا کے، جناب مالک اشتر انہاں دے کھٻے پاسوں کھڑے ہن تے آکھن نے، اڄ مزہ آسی تلوار چلاوݨ دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سائیں، اے تاں شکاریاں کول پچھائے نا بھئی، جیڑھے ویلے انہاں کوں شکار لبھدا ہے تاں انہاں دی کیا خوشی ہوندی ہے۔ تساں غور ہی نہیں فرمایا میرے بیان۔ باطل دے شکاری ہن نا۔ میں آکھیا، کیا بات ہے، لطف آسی، کھپ کے چلسی تلوار۔ قرآن دی قسم ہے، تاریخ آہدی ہے، بھرپور جوانی اچ شباب دا سورج نصف النہار تے چمک رہیا۔ او ہو ہو ہو۔ تے حملہ جو کیتا ہنیں جی، تے بھڄن شامی، کہیں دا پٹکا ڈھہہ پئے، کہیں کولوں تلوار ڈھہہ پئی ہے، کہیں دا کمر بند ڈھہہ پئے۔ توجہ رکھائے بھائی، کہیں دی زرہ کوئی نہیں، کہیں دا سر ہوا چ اݙرے، کہیں دا چ اݙرے۔ توجہ نہیں فرمائی میرے بیان۔ اے مسلم دے حملے تے تلوار زنی توں ݙر کے بھڄدے ہی ویندن تے ہک ٻئے کولوں بھڄدی جاہ تے پچھدن، یار، اے میدان توں ٻاہر ہوئے خاندان، انہاں چ کوئی محمد ہوندے، کوئی علی ہوندے، کوئی حسن ہوندے، کوئی حسین ہوندے، جیڑھے ویلے میدان اچ آندن، اے سارے علی کیوں بݨ ویندن؟ ہتھ بلند کر کے غدیری نعرہ حیدری۔ توجہ فرمائی ہے۔ آقا کرم چا کیتے، پکھاں دا بندوبست ہی تھی ڳئے، موسم ہی بہتر۔ ہیں سائیں؟ سائیں آپ کرم کریسن۔ غور فرمایا، ماحول دا بڑا عمل دخل ہوندا ہے جی۔ اے پہلی جنگ ہئی صفین دی، بھرپور جوان ہن جناب۔ ݙوجھی جنگ سرکار نے کوفہ فرمائی ہے، جیڑھے ویلے جوانی ڈھل چکی ہئی، 60، 61 سال دی عمر اچ ہن۔ توجہ فرمائی۔ اے امام حسین علیہ السلام دے وݙے چاچے تھوں وݙے چاچے دے پتر ہن۔ یعنی جناب طالب، وت عقیل، وت جعفر تے وت علی۔ علی دے بیٹے امام حسین علیہ السلام ہن، انہاں توں وݙے جعفر طیار ہن، انہاں توں وݙے عقیل ہن تے انہاں دے وݙے وݙے پتر جناب مسلم۔ حسین کربلا 57 سال دی عمر اچ ہن ظاہراً۔ جناب مسلم جیڑھے ویلے وکیل بݨ کے ڳئے 60، 61 سال دی عمر۔ او کوئی سمجھ آندی پئی وے میں کیا سمجھ؟ توجہ ہے؟ اچھا، ہݨ تہاݙی طبیعت ہووے تاں میں تہاکوں تھوڑی تاریخ دی سیر کرواں۔ مدینے کوں خیر باد آکھ کے امام حسین علیہ السلام 4 مہینے مکے چ رہے۔ کوفے دے لوگاں کوں پتہ لڳ ڳیا جو آقا مکے آ ڳئے۔ انہاں فوراً دھڑا دھڑ خط لکھݨے شروع کر۔ مہینے سوے چ 30,000 خط آ ڳیا کوفے۔ اڄاں مہینہ سوا تھیا ہا، توجہ، حسین کوں آیاں مکے مدینے چوں، روزانہ کوئی نہ کوئی قاصد تھیلا خطاں دا بھر کے گھن۔ تاریخ آہدی ہے 10 رمضان تک 30,000 خط آ ڳیا کوفیاں دا۔ اے آپ تشریف گھن آؤ یا اپݨا کوئی وکیل بھیجو۔ اڳوں ہکا ڳالھ لکھی ہوئی آئی، اگر خیر آسو یا وکیل نہ بھیجیسو، محشر والے ݙینہہ تہاݙے نانے پاک کوں گلہ ݙیسوں۔ جناب علی اصغر علیہ السلام دی والدہ دے جہیز اچ ہک غلام آیا ہا نال، عقبہ بن سمعان۔ امام حسین علیہ السلام سارے خط پڑھ کے اوکوں ݙیندے رہے، بھئی سنبھلیندا، ہو سڳدے کݙاہیں لوڑ پئے ونڄے۔ شاباش، شاباش۔ تاریخ آہدی او 30,000 خط امام حسین علیہ السلام کربلا نال گھن آئے۔ توجہ ہے میرے بیان تے؟ 10 رمضان کوں جیڑھلے آخری خط آئے نا، ہݨ سرکار نے ہاشمی شہزاداں دی میٹنگ کہ حجت تمام کرݨا فرض ہو ڳئے ساݙے اتے، کیکوں وکیل بݨا کے بھیجاں؟ قرآن دی قسم ہے، وݙے وݙے شاہ، سارے جو شہباز ہن، ایہو ہکو ہی تاں کائنات اچ گھرانہ ہے ہاشمیاں دا، جتھاں تارا کوئی نہیں، سارے سجھ ہن۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ در این خانہ ہمہ آفتاب است۔ اتھاں تارا ہے ہی کوئی نہ، سارے آفتاب ہن۔ مگر نگاہ امامت نے جناب مسلم بن عقیل دا انتخاب فرمایا۔ نوکر کوں آہدن گھوڑا سجا تیار کر زین۔ بس فرمایا نہیں، کجھ نوکر ہی نال ویسن۔ پنج صحت مند اٹھ علیحدہ کرو۔ کیا لݙائیں؟ فرمایا چار اٹھاں تے سامان لݙو، ہک اٹھ تے کچاوا رکھو، محمل، اتے دھپ توں بچاوݨ واسطے سرپوش ہی ہووے۔ فرمایا تے وکیل تہاݙے واسطے تے گھوڑا ہے، اے کچاوا کیندے واسطے؟ فرمایا ہکلے نہیں، جوڑی نال ویساں۔ ٻچے ایݙا لمبا سفر گھوڑے تے نہیں کر سڳدے، کچاوے چ ویساں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بس ایہو مقصد ہے۔ 14 رمضان اے تیاری تھئی، 15 رمضان کوں صبح ٹرݨا ہے جناب مسلم۔ اے کم از کم 1100 میل توں زیادہ سفر ہئی مکے چوں کوفے دا۔ میل توں، کلومیٹر نہ ہو تاں زیادہ بݨے۔ 14 رمضان دا سارا ݙینہہ تیاری اچ، تے جیڑھی رات آئی 14 تے 15 رمضان دی درمیانی، تاریخ آہدی ایں خاندان اچ کوئی نہ مرد ستے نہ مستور۔ تاریخ والے لکھدن، اے رات ایویں گزاری نے جیویں کربلا 10ویں دی رات۔ اللہ ڄاݨے ماء کوں کتنی دیر لڳی ہوسی پتراں نال وداع کریندے، بھیݨیں کوں کتنی دیر لڳی ہوسی بھراواں نال وداع کریندے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او میں صدقے تھی پواں۔ اور جناب مسلم کوں فرما ݙتا ہا حسین کہ تساں جیڑھے سفر تے ویندے پئے وے، تساں خیر ولݨے۔ تے جیڑھے سݨ چکے ہن جو مسافراں کوئی نہیں ولݨا۔ اے تاں پڑھ گھنݨا سردار صاحب سوکھا ہے، اے تاں سݨ گھنݨا سوکھا ہے۔ اور تاریخ آہدی ہے 15 رمضان دی صبح سحری دے ٹائم جناب نے ایویں وداع کیتے مسلم تے انہاں دے پتراں کوں، جیویں یوم عاشور علی اکبر کوں وداع کیتا ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ معروف رستہ نال نہیں آئے، زمانہ دشمن ہائی۔ اجنبی تے غیر معروف رستہ نال جناب مسلم مکے چوں کوفے آئے۔ 20 ݙینہہ لڳن آقا کوں سفر کریندے، 20 ݙینہہ۔ 5 شوال کوں پہنچن، 15 رمضان کوں ٹرے۔ صدقے، صدقے، صدقے۔ 15 رمضان دے ٹرے ہوئے، 5 شوال کوں پہنچے۔ لفظ آکھاں چا؟ ݙو حصے سفر کیتا ہانے، یعنی 15 ݙینہہ پندھ کر گھدا ہانے کوفے دے پاسے۔ پنج ݙیہاڑاں دا سفر رہندا ہائی، تریجھا حصہ جو اسے منزل تے جیندا ناں ہے فید، فے یے دال، جناب مسلم نے عید دا چن ݙٹھے۔ تاریخ آہدی ہے عباس دے بھݨیجاں دی ماء دے بغیر پردیس اچ پہلی عید۔ کئی گھنٹے وݙے پتر کوں سڄے زانو تے، چھوٹے کوں کھٻے زانو تے ہاں نال لا کے چمدا ہی ریہے تے آہدا ریہے، اپݨی قسمت والی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے تاں مسلم تے انہاں دے پتراں دی حالت ہے، اللہ ڄاݨے ماء دی کیڑھی حالت ہوسی، بھیݨیں دی کیڑھی حالت ہوسی۔ سبحان اللہ، سبحان اللہ، مجال۔ رستے دے وی سردار صاحب ݙو ایہو جہے واقعے تھئے جتھاں بے ساختہ جناب مسلم پڑھا، انا للہ و انا۔ پتہ وے کیڑھے واقعے تھئے؟ رات the time ہے، صحرائی طوفان گھل پئے، صحرائی طوفان، عرب دا صحرا۔ ساݙے کول ہن صحرا ٹٻے، مگر چھوٹی ریت ہے بریک۔ اتھاں بڑی موٹی ریت دے داݨے ہوندن، موٹے ذرے۔ اتنا سخت طوفان ہئی، طوفان اچ اکھ بھالݨا ممکن نئی۔ اکھیں زخمی تھی ویندیاں ہن۔ سرکار نے قافلہ مختصر جیہا رکوایا چا، شہزاداں کوں کچاوے چوں کڈھوا کے اٹھاں دے سہارے نال ٻلہا ݙتا۔ رات دا کوئی ویلا جو تھیا، چھوٹے شہزادے آکھا، تریہہ لڳی ہے۔ نوکر ݙیکھن تاں مشکاں دا پاݨی ختم ہو چکا ہے۔ آقا، اساں ویندے ہیں، ڳلیندے ہیں، پاݨی کتھاؤں لبھ پوسی۔ تاریخ آہدی ہے، رات گزر ڳئی، طوفان صبح تھما ختم تھیا، مگر غلام نہ ولے جناب مسلم دے۔ سرکار پتراں کوں نال لا کے غلاماں دے پچھوں ٹرے، ݙیکھاں ڳولوں کیوں نہیں ولے، رتوکے جو پاݨی ڳولݨ ٹرے ہن۔ اڳوں آون تاں ݙوہیں مٹی تے ستے ہوئے ہن، انہاں دے روح پرواز کر چکے۔ انہاں دیاں لاشاں ݙیکھ کے فوراً پڑھا نے، انا للہ و انا الیہ راجعون۔ اے کوفہ دے صحرا دے وچ، عرب دے صحرا دے وچ سرکار نے پتراں نال انہاں دا جنازہ پڑھایا اور غلاماں کوں اتھائیں دفن کروایا۔ کوئی سمجھ آندی پئی ہے میرے بیان؟ ہݨ پتراں، عرب وچ ہک رواج ہے سردار صاحب، کوئی قافلہ یا کوئی آدمی سفر ٹرے ہا نا، تے سفر دا انجام ݙیکھݨ واسطے او کوئی فال تے شگون ݙیکھدے ہن۔ او ہوندا کیویں آ بھئی، سویرے سویرے ٹرسوں، جیڑھی شے ساراں توں پہلے اڳوں آسی نا اچانک، اتھاؤں اندازہ لیسوں جو ساݙے سفر مکسی کیڑھے حال اچ۔ پہاڑی دا موڑ کٹا نے، کیا ݙیکھن، ہک شکاری ہرن ذبح کریندا ٻیٹھا۔ پتراں دیاں چوٹیاں چم کے آہدن، لال میکوں فال شگون لبھ ڳئے جو ساݙا نتیجہ کیا ہے سفر دا منزل۔ صدقے، صدقے۔ ٻہوں وݙا شہر ہئی کوفہ۔ آکھ ݙیندے اساں کوفہ ٻہوں وݙا شہر ہئی۔ 37 میل لمبا شہر ہئی کوفہ، جیندا 1000 محلہ ہئی۔ سارے شہر دے ٻاہروں دیوار ہئی، جیکوں فصیل شہر سݙیندے۔ اس دور اچ دیوار بند شہر ہوندے ہن۔ انہاں ٻاہر آلیاں دیواراں دے وچ وݙے مین دروازے لڳے ہوئے ہوندے ہن۔ لوگ ݙینہہ کوں ونڄن ہا تجارت تے یا اپݨے کماں کاراں تے، شام کوں ول آندے ہن، چوکیدار او ٻاہر آلے دروازے بند کر ݙیندے ہن۔ مغربین دے بعد پورا شہر بند تھی ویندا۔ اتے برج بݨے ہوئے ہوندے ہن۔ برجیاں جتھاں کھڑ کے تلوار بردار پہرا ݙیندے ہن جو راتیں کوئی اندھارے چ حملہ نہ کر ݙیوے۔ جیڑھا مکے آلے پاسے دروازہ ہئی نا کوفے دا، اوکوں باب الحجاج سݙیندے ہن۔ اتھائیں 5 شوال دے مغرب دے ٹائم جناب مسلم پتراں نال آ پہنچے۔ ݙیکھن تاں اڳوں استقبال جناب امیر مختار کھڑے ہن۔ شاباش۔ سبحان اللہ۔ گھر گھن آئے جناب، حسین دا وکیل آ ڳئے یار۔ ہزار محلے چوں ہک محلہ ہئی بنو تمیم دا، اتھاں جناب مختار دی رہائش ہئی۔ جناب مسلم بن عقیل کوں گھن آئے، کئی کھاݨے پیش کیتے، بڑے نرم بستر جو شہزادے نال ہن۔ 100 سردار کوفے دا، 100 سائیں، 100 سردار، قبیلاں دا سردار، پہلی رات امیر مختار سݙوایا، جنہاں جناب مسلم دے ہتھ اچ ہتھ ݙے کے بیعت کیتی۔ توجہ فرمائی سارے احباب، 100 سردار۔ بس پورے شہر اچ خبر پہنچ ڳئی۔ بھئی 30,000 خط لکھا ہوئے، حسین اپݨا وکیل بھیج ݙتے۔ سارے دعائیاں اچ کون سمے، کہیں کوں نندر آوے۔ کیڑھے لے ݙینہہ تھیسی حسین دے وکیل دی زیارت ہی کریسوں۔ تے سݨے جو حسین دا خط ہی گھن آئے جواب۔ 30,000 خط دا حسین ہکے خط تے جواب ݙتا۔ سائیں، 30,000 کوفیاں دے خط دا حسین ہکے خط تے جواب ݙتا۔ ݙینہہ جو تھیا، کون گھر اچ رہوے؟ مختار دے حویلی اچ مہمان خانے تے جاہ کوئی نہیں، ڳلیاں بھریاں ہوئیاں، بازاراں اچ پیر رکھݨ دی جاہ کوئی نہیں۔ ہزار محلے دا جو شہر ہئی، 77 میلاں دا جو شہر، او میں قربان تھی پوواں۔ ممبر لڳا، جیویں ساݙے کول رواج ہے، کوئی بڑی شخصیت آوے نا، تاں اس توں پہلے کجھ مقامی سردار اٹھی کے کوئی تعارف کرویندن۔ انہاں آکھیا جی مسلم بعد اچ خطاب فرمیسن، پہلے عابس بن شبیب شاکری جیڑھے کربلا دے شہید ہی ہن بعد اچ۔ انہاں آکھیا جی پہلے میں تقریر کر کے ݙسینداں جو امام کون ہوندے، حسین دا کیا شان ہے، تے حسین دا وکیل کیڑھے مشن واسطے ہے۔ کیا فصاحت و بلاغت ہئی جناب عابس بن شبیب شاکری دی۔ ہݨ عابس جیڑھے لے ٻیٹھے ݙوجھی تقریر واسطے، استقبالیہ پیش خوانی واسطے، جناب حبیب ابن مظاہر۔ کوئی انہاں کوئی بیان دے آسمان زمین دے قلابے چا ملائے۔ حسین دی شان ݙسی انہیں، دین ݙسونے، خدا رسول ݙسونے، حلال حرام ݙسونے تے مسلم دا تعارف۔ حبیب ابن مظاہر ٻاہندے پئے ہن جو سعید بن عبداللہ حنفی اٹھے۔ او ہو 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 ہو۔ پہلیاں ݙو ہستیاں دے بیان اچ جیڑھی کوئی رہ ڳئی ہئی کمی، او جناب سعید نے پوری کر ݙتی۔ لوگاں دی ڈنڈ شروع تھی ڳئی، شور۔ حسین دے وکیل کوں آکھو، جلدی کرن، زیارت کراون، ممبر تے آون تے خطبہ پڑھن۔ تاریخ آہدی ہے، جیڑھے لے جناب مسلم ممبر تے آئے نا، تے چہرے توں نقاب ہٹایا نے۔ سبحان اللہ۔ اے ہاشمی چہرے تے مکنا کر کے رکھدے ہن جو نظر نہ لڳے، سوہݨے ایݙے ہن۔ تے خطبہ ݙتا نے، تے لکھاں لوگاں سرکار دے ہتھ پیراں دے بوسے گھنݨے شروع کیتے نے۔ تے ہر کہیں آکھے، حسین دا خط سݨاؤ، حسین دا خط سݨاؤ، جو حسین ساݙے ناں کیا لکھ کے بھیجے۔ ہݨ حسن شہر تے مضافات تے گرد و نواح دے حسینی پروانہ دا دل ہووے تاں حسین دا خط سݨاواں میں۔ شاید اے دھرتی آقا دا خط پہلی دفعہ سݨسی۔ اے خود حسین دے لکھے ہوئے جملے ہیوے۔ جناب مسلم خط کھولا، کوفیو سݨو، آقا کیا لکھدے پئے۔ یا اہل الکوفہ۔ اتھوں خط شروع تھیا نا۔ کوفے دے باشندو، کوفے دے رہائشیو، کوفے والو، تساں میکوں 30,000 خط لکھا ہے، میں تہاکوں جواب ہی ݙیندا پیاں تے وکیل ہی بھیڄیندا پیاں۔ یا اہل الکوفہ دے بعد اڳوں لکھدے پئن، انی، انی یعنی میں، باعث الیکم اخی، میں اپݨا بھرا بھیڄیندا پیاں۔ نہیں اور سبحان اللہ۔ کیکوں بھیڄم؟ اڳوں پئے آہدن اشتباہ اچ نہ رہوائے۔ وابن عمی، سکا بھرا نہیں، میݙے چاچے دا سرخیل پتر ہے۔ شاباش، شاباش، شاباش۔ میݙے چاچے دا سر برآوردہ پتر ہے۔ تساں غور نہیں فرمایا۔ پہلے لکھا نے بھرا کوں بھیڄیندا پیاں، وت وضاحت کیتی نے پتریر کوں، سوتر کوں بھیڄیندا۔ تے جیڑھا تریجھا جملہ جناب مسلم دی شان اچ حسین لکھا ہے نا، امام، میں تہاݙے متعلق محبت اچ آ کے سنگت دوستی اچ کجھ ہی لکھ ݙیساں، مبالغہ کریساں چا، دوستی یاری جو ہے، کریساں چا نا مبالغہ، جی بندے کریندے رہندے نا۔ امام کݙاہیں مبالغہ نہیں کریندا۔ امام دا ہر کم عدل انصاف تے مبنی ہے۔ اڳوں لکھدے پئن، وثقتی من اہل بیتی۔ فرمایا، پوری کائنات جئیں ہستی تے بھروسہ تے اعتماد کریندی ہے، اوکوں حسین آہدن، تے جئیں مسلم کوں میں بھیڄیندا پیاں، مسلم تے بھروسہ تے اعتماد میں حسین ابن علی کرینداں۔ نہیں، شاید میں سمجھا نہیں سکا۔ اے تاں سچی ڳالھ ہے جو ہک زبان دیاں پوریاں لطافتاں ٻئی زبان وچ منتقل نہیں ہو سڳدیاں۔ جیڑھی عربی زبان دیاں باریکیاں، اے عربی لوگ ہی مانوس ہو سڳدن۔ کوشش تاں میں کیتی ہے جو خوبصورت توں خوبصورت ترجمہ اپݨی بساط مطابق، مگر وت ہی حق ادا نہیں تھیندا جݙاں ترجمہ کرو تاں۔ توجہ ہے، فرمایا، میݙا معتبد آندا پئے جیندے اتے میکوں اعتماد۔ تے ہے کون؟ میݙی اہل بیت وچوں۔ اہل بیت کݙاہیں غیر معصوم نہیں ہوندی۔ مسلم کوں معتمد تے اہل بیت وچ لکھ کے ݙسیندے پئے ہن جو میݙا بھرا مسلم، میݙا وکیل معصوم ہیوے، معصوم ہیوے۔ بس سائیں، مسلم دا لہجہ، حسین دا خط، عربی انہاں لوگاں دی مادری ٻولی، جیویں انہاں کوں سمجھ آئی ہے، کون سمجھ سکدا ہے؟ گریے شروع تھی ڳئے، رواٹ بلند تھی ڳئے، کوفہ ہلݨ لڳ ڳیا۔ 25,000 بندے اتھائیں فوراً جناب مسلم دی بیعت کیتی۔ فرمیندن، مختار، جلدی میں کاغذ قلم، میں حسین کوں دعوت ݙینداں۔ لکھس، آقا، کوفے دے لوگاں میݙی بیعت کر گھدی ہے، ہر پاسے دا ارادہ چھوڑ ݙیو، جلدی توں جلدی کوفے آؤ۔ سمجھ آئی وے میں کیا آہدا ٻیٹھاں؟ اے کربلا پڑھݨ دے ݙینہہ ہن تے میں کربلا پڑھدا ٻیٹھاں۔ توجہ نہیں فرمائی میرے بھائی نے۔ تاکہ شیعہ سنی میرے بھائیاں کوں پتہ لڳے کربلا کیا ہے۔ آکھاں لفظ جیڑھے اشارہ سمجھیندے وے سائیں۔ پوری زندگی مسلم کوں ایہو ارمان کھا ڳیا ہا جو میں کیوں حسین کوں آوݨ دی دعوت ݙتی۔ شاباش، شاباش۔ اے سمجھݨ والے ٻیٹھے وے نا۔ حسین کوں دعوت نامہ۔ بس سائیں، جیویں جیویں ݙینہہ گزردا ڳیا، بیعت اچ وسعت تھیندی آئی۔ تاریخ آہدی ہے 80,000 پٹکے ٻنھݨ والے بندے حسین دے وکیل دی بیعت کیتی۔ کوئی خوشی ݙیکھݨ آلی ہئی حسین دے وکیل۔ فرمایا، اتھاں آسی نا میݙا آقا، اتھاں ساݙے پردہ دار ہی خوش تھیسن۔ اکثر کوفے دے پردہ داراں کوں ساݙیاں شہزادیاں قرآن پڑھایا ہوئے۔ اس توں چنڳی ٻئی جھا ساݙے واسطے کوئی نی۔ او میں صدقے تھی پوواں۔ ایہا خبر شام اچ یزید تک پہنچی۔ بھئی حسین دا وکیل کوفے پہنچ چکا ہے تے کوئی ایݙا وݙا عالم تے فصیح بلیغ ہے۔ ہر روز ہزاراں لوگ بیعت کریندے پئے۔ بشیر بن نعمان انصاری گورنر ہئی کوفے دا۔ یزید آکھا، اے کمزور گورنر ہے، ایکوں بدلو، ایندی جھا تے بصرے دا گورنر ابن زیاد۔ تاریخ آہدی ہے، جیڑھیلے ابن زیاد بصرے چوں آ کے کوفہ دی گورنری سنبھالی ہے، تاں جناب مسلم کوں کوفے 46 ݙینہہ گزر چکا ہے۔ مسجد اچ نماز جو پڑھ، زوار ٻیٹھے ہوئے، مسجد کوفہ تاں ݙٹھی ہوئی ہے سردار، قلعہ ہے پورا، نزاکت خان، قلعہ ہے پورا، قلعہ، ناں مسجد دا ہے، قلعہ ہے، جیندے سامݨے وݙیاں وݙیاں مسیتاں شرماندیاں۔ تے اے او نبی ہے جیندے وچ، اے او مسجد ہے جیندے وچ کوئی نبی ایسا نہیں جیں نماز نہ پڑھی ہووے۔ اے کوئی اڄ دی مسجد نہیں، کل دی۔ اے کوئی کچاریاں تاتاریاں دی بݨی ہوئی نہیں ہے۔ اتھاں سارے، اگر یقین تحقیق مزید ضرورت ہووے تاں ݙیکھو چا کیڑھا نبی ہے جیندے ناں دا مصلیٰ نہیں مسجد کوفہ؟ ہے یا نہیں؟ اتھاں جیڑھیلے جناب مسلم نماز پڑھیندے ہن، مسجد تاں مسجد رہ ڳئی، ٻاہروں ڳلیاں روڈاں تے پبلک۔ بس ابن زیاد دے گورنر بݨ کے آوݨ دی دیر ہئی۔ ایں ساراں توں پہلے او سردار قید کرݨے شروع کیتن جنہاں مسلم دی پہلے بیعت کیتی۔ پہلا قیدی ابن زیاد دا امیر مختار ہے۔ تہاݙے تاریخ سݨݨ کوں میں سلام کریندا۔ واہ، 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 واہ۔ نوجوان ٻچے پچھدن نا، بھئی جیڑھیلے کربلا دا واقعہ ہوئے، امیر مختار کتھاں ہئی؟ اے قید ہو چکے ہن، ابن زیاد نے انہاں کوں قید کر گھدا ہئی۔ ورنہ اے ہو سڳدا جو حسین ہل من ناصر دا ہوکا ݙیندا راہوے ہا تے مختار ونڄے نہ ہا کربلا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ بس دی گرفتاری ݙیکھ کے نا رعیت نے بیعت چھوڑݨی شروع کر ݙتی۔ لفظ آکھاں، پہلا 46 ݙینہہ بخت دا ہا، آخری 20 ݙینہہ حد دی غربت آئی ہے حسین۔ مسلم دی گرفتاری دے بعد، مختار دی گرفتاری دے بعد جناب مسلم سلیمان بن صرد خزاعی دے گھر آ ڳئے۔ اے او عاشق ہئی آل محمد دا، جئیں واقعہ کربلا دے بعد سب توں پہلا بدلہ گھدا ہے حسین۔ کوئی سمجھ آندی پئی وے یا کوئی؟ پراݨے ذاکر کجھ سلیمان بن صرد خزاعی دا مضمون وکھرا پڑھدے ہیں۔ غور ہے، اور وݙا خوبصورت پڑھدے ہیں۔ کجھ ݙینہہ اتھاں آ ڳئے، انہاں دے بعد وت کجھ ݙیہاڑے سرکار مسلم بن عوسجہ دے گھر گزارے۔ چوتھی رہائش حسین دے وکیل دی ہانی بن عروہ دے گھر آئی۔ تاریخ آہدی اے 7 ذی الحج جیڑھیلے تھئی نا، ہݨ جناب مسلم کوں سارے ݙکھ بھل ڳئے، پتراں دی فکر کھا ڳئی۔ آہدے زمانہ دشمن تھی ڳئے، جیڑھے سہارا ہن میݙے او گرفتار ہو ڳئے۔ کجھ شہر توں ٻاہر ونڄ پناہ گھدی نے۔ میں تاں نبھا گھنساں۔ اے عباس دی بھیݨ دی امانت کوں کن گھن ونڄاں۔ شاباش، شاباش، شاباش۔ سارے ݙینہہ پتراں کوں ہاں نال لا کے روندا ریہے۔ جیلے ݙینہہ لتھے نا، 7، 8 ذی الحج دی درمیانی رات، نماز مغرب دے بعد پتراں کوں انگلی نال لایس۔ قاضی شریح دے بوہے تے آ کھڑے۔ اے جج ہئی نا، مولا امیر دے زمانے چ ایہو چیف جسٹس ہاوے۔ اے ٻہوں پراݨا جج ہئی کوفے دا نا، جسٹس ہئی کوفے۔ بوہے تے آ کھڑے، قاضی! اساں کہیں توں سوال کرݨ آلے نئیں، دنیا ساݙے کول منگدی ہے۔ میں پتراں کوں نال گھن آیا ہاں۔ جیڑھے ݙینہہ دا ابن زیاد آئے، میݙے اتے غربت چھا ڳئی ہے۔ میݙے واسطے ݙو مشکلات ہن، ہک تاں میں حسین کوں دعوت نامہ لکھائے آوݨ دا۔ جے انہاں حالات اچ حسین آ ڳیا، میں تاں ہکلا ہاں، حسین نال تاں رسول دے پردہ دار ہی۔ شاباش، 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 شاباش۔ ݙوجھا اے ٻچے، ٻچے کہیں دے ہی ہوون، او شفقت تے محبت منگدن۔ حضور حکم کرو۔ فرمایا، اے میݙی امانت ہے وی، جیڑھلے ماحول بہتر ݙیکھیں نا، انہاں کوں مدینے پہنچا ݙے۔ قاضی شریح ٻچاں کوں نال لایا، گھر گھن آیا۔ 8 ذی الحج مغرب دی آخری نماز جناب مسلم مسجد کوفہ چ پڑھا کے جو پچھاں ݙٹھے نا، پورا ویڑھا مسجد دا خالی ہا۔ تھوڑے جیہے بندے ہن جنہاں کوں آقا سݙ مریندے رہ ڳئے، مگر کہیں سرکار دی مدد نصرت نہ کیتی۔ 37 میلاں دے شہر اچ ہکلا پردیسی سید ٹردا ودے، کہیں ویلے کہیں ڳلی اچ، کہیں ویلے کہیں ڳلی اچ۔ ٻاہر آلا 40 دروازہ ہی بند ہے۔ ہزار محلے دے لوگاں بوہے بند چا کیتے۔ او میں صدقے تھی پوواں۔ جیلے ٹر ٹر تھک پئے نا تے تریہہ لڳی نے، ہک دروازے تے آ ٻیٹھن۔ اچانک اس گھر دی ہک ٻڈھڑی عورت ٻاہر آئی ہے۔ سوال کیتس، کیوں ٻیٹھے ہیں؟ فرمایا، مسافر ہاں تے تریہہ لڳی ہے۔ آہدی مسافراں کوں پاݨی پلاوݨا تاں ٻہوں وݙا ثواب ہے۔ جام پاݨی دا گھن آئی ہے، پیش کیتا، سرکار نوش فرمائے۔ آہدی کہیں دے بوہے تے زیادہ دیر ٻہݨا مناسب نہیں، پاݨی پی گھدے، ہݨ اپݨے گھر لڳا ونڄ۔ ٹھڈا ساہ بھر کے آہدن، پورے شہر اچ میݙا کوئی گھر نہیں۔ واہ واہ۔ کوفے اچ میݙا، کتھوں دا مسافر ہیں؟ فرمایا، میں مدینے دا۔ تعارف تاں کراؤ۔ فرمایا، میں سید ہاں۔ سݨا نے وی، میں حسین دا وکیل بݨ کے آیاں۔ قدماں تے جھݨ کے آہدی ہے، مسلم ہو؟ فرمایا، مسلم ہاں۔ آہدی ہے، ٻئیاں ڳالھیں بعد اچ پچھساں، میں تاں سݨا جو جوڑی تہاݙے نال ہے۔ فرمایا، او کلہوکے حالات دے تیور بدلے ہوئے ݙیکھ کے قاضی شریح دے حوالے کر آیاں۔ صدقے، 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 صدقے۔ میݙا ارادہ ہا اڄ سارا مصائب پڑھوں، تہاکوں حسین دے وکیل دی پوری تاریخ سݨاؤں۔ اے پنجویں رہائش تے آخری رات طوعہ دے گھر گزاری ہے حسین دے وکیل کوفے۔ باقی گھراں چ کجھ کجھ ݙینہہ رہے ہیں چا۔ اے طوعہ دے گھر چھیکڑی زندگی دی ہک رات اچ نبی۔ آقا فرمایا، توں اپݨا تعارف تاں کرا، توں کون ہیں؟ پیر چم کے آہدی اے، تہاݙے وݙے احسان ہن میݙے اتے، میں تاں تہاݙی نوکرانی ہاں۔ ہا، بھلا ہووے۔ فرمایا، کیڑھا احسان؟ آہدی اے، جݙاں تہاݙے چاچے علی دی شاہی آئی نا کوفے، 36 ہجری توں 40 ہجری تک، تے سیݨیں آئیاں ہن بابے دی شاہی ݙیکھݨ کوفے۔ میں جیڑھیاں عورتاں دروازے تے استقبال کرݨ ڳئیاں ہن، میں انہاں شامل ہاں۔ تے صبح دے ٹائم نماز دے بعد مولا علی دی وݙی پاک شہزادی عورتاں کوں قرآن دی تفسیر پڑھیندی ہئی۔ تے میں روزانہ برقع پا کے سیݨ کول قرآن پڑھݨ ویندی ہاں۔ تے میں روزانہ سیݨ دی جتی صاف کریندی ہاں۔ تے میں آہدی ہاں، سیݨ تہاݙے وݙے احسان ہن۔ کݙاہیں تہاݙے خاندان دا کوئی فرد میݙے گھر آوے ہا، میں اوندی خدمت کراں۔ آہدی ہے، میں تاں خوش قسمت ہاں جو میݙے گھر ہاشمی سید حسین دا وکیل ٻیٹھا۔ شاید اڳلی ڳالھ تساں نہ سݨی ہوسی۔ جیڑھلے مسلم دی شہادت تھی ڳئی، اے کنیز آل محمد غم اچ رو رو مر ڳئی۔ او میں صدقے تھی پوواں، ایݙی وݙی حبدار ہئی آل محمد دی مومنہ ہئی۔ صدقے تھی پوواں۔ رات گزاری نے، ایݙوں ابن زیاد کوفے دا 40 دروازہ ٻاہروں بند کرا ݙتا۔ پتہ کرو حسین دا وکیل کتھاں ہے، کیندے گھر پناہ گھدی ہوئی نے۔ اے لعین آکھے، جیڑھا میکوں مسلم دی خبر ݙیسی نا، میں اونکوں 100 اٹھی ݙیساں، سونے دا تاج پویساں۔ دنیا دکھ ہے نا۔ بدنصیب ہک ایں عورت دا پتر ہے، بدنصیب ہی ہے نا کتا۔ بلال نامی، اے لالچ اچ آ ڳئے۔ اس دربار اچ ونڄ کے آکھے، مسلم ساݙے گھر ٹکا ہویا۔ کلمے دی قسم ہے، اڄاں ݙینہہ نہیں ابھرا جو طوہ دی ڳلی اچ 1500 فوجی آ ڳئے۔ تے گھوڑاں دیاں ٹاپاں دی آواز جو بلند تھئی ہے نا، تڑپ کے آہدن، ہݨ میکوں کھاوݨ پیوݨ دی ضرورت نہیں، دشمن دی فوج آ ڳئی ہے، میکوں زرہ ہی ݙے، تلوار ہی ݙے، کمر بند ہی ݙے، میݙے زندگی دے آخری لمحے نی۔ لفظ آکھاں چا تہاݙے رووݨ دے ݙا دا۔ ٹرے جو ہن نا جناب مسلم ٻاہر دو، اس کنیز آل محمد دا متھا دیوار نال آ لڳے تے ویݨ کیتس، وا غربتاہ۔ جناب مسلم واپس ول آئن، ایندے سر تے بوسہ ݙے کے آہدن، طوہ بھیݨ، غربت دا ویݨ کیوں کیتے؟ آہدی اے، وکیل حسین، ہکو ارمان کھا ڳیم تے کھا ویسم، کاش اڄ میں مرد ہوواں ہا۔ میں کمر ٻنھ کے، تلوار چا کے، تیݙے نال مونڈھے نال مونڈھا رلا کے، انہاں بے وفا کوفیاں توں پچھاں، شریفاں دے مہمان کیویں مریندن؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ڈھیر پڑھ ڳیاں۔ میں آکھے کہ میری قوم دے ٻچاں کوں اڄ پوری داستان میں حسین دے وکیل دی مظلومیت دی سݨاواں، تاکہ مضمون یاد رہ ونڄے سارے لوگاں کوں۔ میں تاریخاں نال، میں لفظ نال لفظ جوڑ کے تہاݙی نذر کیتا ہے۔ او میں صدقے تھی پوواں۔ تاریخ آہدی ہے، ایہو جئی جنگ کیتی ہے حسین دے وکیل، جو ترائے دفعہ ابن اشعث، ابن زیاد کوں آکھے، ٻئی فوج بھیج۔ او مک ویندی ہے تے آہدے، نواں دستہ بھیج۔ او مک ویندا تاں اے آہدا، ٻیا دستہ بھیج۔ تاریخ آہدی ہے، آخر تے حالت اے ہئی جو 77 میل دے شہر دیاں ڳلیاں لاشاں نال بھری ڳئیاں ہن۔ جناب مسلم دا گھوڑا کہیں ڳلی اچ گزر نہیں سڳدا۔ خون دیاں ندیاں پئیاں وہندیاں ہن۔ جیڑھلے لاشاں ہی لاشاں تھئین نا کوفے، ابن اشعث آہدے، چھوڑ ݙیو زمینی جنگ۔ ہاشمی اے تے جوش اچ اے، اس دا مقابلہ ممکن نہیں۔ آؤ مکاناں دیاں چھتاں تے چڑھو۔ سادات، ہتھ ٻدھی کھڑاں، کوئی لفظ گراں گزرے، مہمان سمجھ کے، اپݨے مظلوم آقا دا چھوٹا جیݙا ذاکر سمجھ کے معافی ݙیوائے چا۔ میں آہداں جیڑھی زمین تے ہئی، اوہا جنگ ہئی۔ ہݨ انہاں چھتاں توں جنگ نہیں، ظلم شروع کیتے۔ صدقے، صدقے، صدقے۔ جی، جی سید، مجال ہے، ٻچڑاں نال آباد ہے۔ سائیں، سائیں، نوکر ہاں سائیں، سردار صاحب، نوکر ہاں بابا نظر، نوکر ہاں بابا۔ ہمت نم تھیندی۔ میں لفظ اے کیویں ادا کراں، ہمت نم تھیندی، کیویں لفظ ادا کراں؟ اے ٻچے، اے نوجوان سوچݨ لڳ ڳئے جو چھتاں توں کیڑھا ظلم کیتا نے چڑھ کے حسین دے۔ معافی ݙیوائے چا۔ تہاݙے کول کوئی مہمان آوے نا اہم، تساں پھلاں دیاں جھولیاں چا بھریندے وے، اس تے سٹیندے وے۔ انہاں چھتاں توں چڑھ کے حسین دے وکیل تے پھلاں دی بارش کیتی۔ اے میں تہاݙے ݙر توں لفظ پھل آکھے۔ ایہو جئی پھلاں دی بارش ہئی، زرہ دیاں کڑیاں ترٹ ڳئیاں ہن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ خون دے پرنالے ہن۔ سید معافی ݙیویں۔ ذوالفقار بیان ہی نہیں کر سڳدا سردار صاحب۔ جیڑھلے پتھر بارانی مکی ڳئے نا، ہݨ انہاں چھتاں تے ٻنیراں تے ٻہہ کے نا مکاناں دے تے انہاں تیراں دا مینہ وسائے۔ تے جیڑھلے مرد تھک پئے نا، انہاں آکھے ہݨ اساں تھک پئے ہیں، ظالم تھک پئے ہن، ظالم تھک پئے ہن۔ ہݨ کوفے دیاں بے غیرت عورتاں آ ڳئین، آہدیاں تساں ساہی کڈھو، اساں حسین دے وکیل دی مہمانی کریندیاں۔ میں آہداں آسمان ڈھہہ پیا ہووے ہا، زمین ختم تھی ڳئی ہووے ہا۔ انہاں کپڑاں کوں بھاہ چا لائی اے۔ معافی ݙیوائے، بے وسی اے۔ اوہے بھاہ دے لمبے حسین دے وکیل تے سٹے نے۔ کہیں ویلے ٻہندے، کہیں ویلے اٹھیندے۔ دیواراں دا سہارا گھن کے آہدے، خاتون دا ٻچڑا، جتھاں دل آکھی لڳا ونڄ، کوفے نہ آویں۔ کوفے دے حالات بدل ڳئے نی، میں تہاکوں دعوت نامہ نہ لکھا ہووے ہا۔ صدقے، صدقے، کوفی بے وفا ہن۔ جتھاں کھڑدن، زمین خون نال سرخ ہو ویندی ہے۔ بابا، اے سمندر ہے مجمعے دا۔ میں ݙیہدا کھڑاں، گیٹ تک لوگ کھڑے ہن، پچھلی دیوار تک۔ اتنے بڑے مجمع چ، اتنی گرمی اچ، اتنی دیر تہاݙا ٻہہ ونڄݨا اعجاز ہے حسین دا۔ ٻڈھڑے، ٻچے، میں ݙیہدا آیاں، سہاراں تے لوگ ٹر کے آندن۔ اے کوئی عشق ہی ایہو جئے حسین دے غم دا۔ تے جئیں ہک دفعہ حسین دا غم ݙیکھ گھدا ہے نا، کر گھدا ہے نا، وت او آہدے میریاں نسلاں ہی حسین دیاں عزادار بݨ کے دنیا توں ونڄن۔ اپݨے ٻالاں کوں گھن آئے کرو، عادی کرو، سبیلاں لاؤ حسین دیاں، تاکہ دنیا کوں پتہ لڳے جو انہاں سروں ننگاں دا کیا نقصان تھئے انہاں 10 ݙیہاڑاں اچ۔ اے کیوں گھر جائیداداں رشتے بھلا کے ساری رات سارا ݙینہہ علم چا کے ڳلیاں اچ حسین حسین کریندن؟ نہ کہیں کوں گھر دا خیال ہوندا ہے، نہ کہیں کوں بکھ تس یاد ہوندی ہے۔ کہیں لے کہیں دے گھر مکاݨ پئی ویندی ہے، کہیں لے کہیں دے گھر مکاݨ پئی ویندی ہے۔ او میں صدقے تھی پواں۔ ابن اشعث آہدے ہݨ چھتاں توں لہو۔ حسین دا وکیل ٻہوں تھک چکا ہے، اس تے اجتماعی حملہ کرو۔ میں آہداں آسمان ڈھہہ پیا ڳئے ہووے ہا، زمین ختم تھی ڳئی ہووے ہا۔ انہاں رل کے حملہ کیتے۔ حسین دے وکیل کوں، میں آکھاں زخمی ہاشمی شیر کوں، رسیاں اچ پابند چا کیتا ہنے۔ گرفتاری توں گھن کے ابن زیاد دے دربار تک ہکو لفظ آہدا ہے، پاݨی ݙیو۔ کوفیو، میکوں ݙاڈھی تریہہ لڳی ہے۔ کوفیو، پاݨی ݙیو۔ کوفیو، پاݨی ݙیو۔ پاݨی ساݙی ݙاݙی دا حق مہر ہے، ماء دا حق مہر ہے، پاݨی ݙیو۔ میں آہدا رہنداں، بے حساب سبیلاں لڳدیاں حسین دیاں۔ کہیں ہک سبیل تے لکھا چا کرو، سفیر حسین مسلم بن عقیل۔ جو مسلم کوں ٻہوں تریہہ لڳی ہئی، اے لعین آہدے ہن، کݙاہیں پاݨی نہ ݙیسوں۔ صدقے، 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 آہدا ہئی پاݨی ݙیو، پاݨی ݙیو، میں تساں، پاݨی ݙیو۔ جی سائیں، مجال، مجال۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ دربار دے دروازے تے حاجب کھڑے ہن، حاجب، انہاں کوں سݙیندے ہن حاجب۔ ہے الف ہا جیم بے حاجب، دربان، دروغے۔ انہاں سݙ مارے، ابن اشعث! گورنر انتظار کر کر تھک پیا۔ جلدی کرو، قیدی کوں گھن آؤ دربار۔ خدا گواہی وے، تاریخ آہدی ہے، زخمی حسین دا وکیل ابن زیاد دے سامݨے آ کھڑے۔ چہرہ زخمی، لب مبارک زخمی، بدن زخمی، زرہ دیاں کنڈیاں چوں خون دے پرنالے۔ ہکو لفظ آہدا کھڑے، شالا حسین نہ آوے، شالا حسین نہ آوے، شالا حسین نہ آوے۔ گورنری دا خمار۔ ابن زیاد آہدے، ہر کوئی میکوں سلام کریندے، تے آہدا ایہو ہے جو امیر ساݙا سلام ہووی۔ حسین دا وکیل، میݙا قیدی ہو کے میکوں امیر نے وی سݙا۔ جیڑھے لے ایں ظالم آکھے نا، میکوں امیر نے وی سݙا، ݙکھ، درد، زخم، تریہہ بھل ڳئی ہے۔ زخمی حالت تے انگڑائی گھدی ہے۔ آہدے، ما لی امیر سوی الحسین۔ توں کوفے دے لوگاں دا امیر ہوسیں، میݙو ݙیکھ، بھاویں جو زخمی آں، میݙا امیر حسین ہے۔ صدقے، صدقے کچھی، صدقے۔ اے پتہ لڳدا پئے کچھی ہے۔ جی، جی، جی۔ واہ، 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 واہ۔ جی، مجال ہے سائیں، مجال ہے، مجال ہے، مجال ہے سائیں، مجال ہے سائیں۔ میں نوکر ہاں، میں نوکر۔ توں انہاں دا امیر ہوسیں، میݙا امیر حسین۔ کیݙے کریم ہن۔ دشمن دا دربار، تخت ابن زیاد جیہا ظالم، ہر پاسوں تلواراں نیام وچوں کڈھ کے جلاد کھڑے۔ نہ کوئی خوف ہے، نہ کوئی ݙر ہے۔ بھاویں جو زخمی تاں سہی، آہدا کھڑے، حسین میݙا امیر۔ مکی نہیں ڳل، جݙاں مسلم آکھے میݙا امیر حسین ہے۔ دربار دے آخری کونے چوں ہک پردہ دار دی ٻڈھی ہوئی کوک آئی۔ مسلم، میں نبی دی دھی بقیہ چھوڑ کے آئی ہاں۔ تیں اوکھی عالم دے وچ میݙے ٻچڑے کوں امیر سݙے، میں وعدہ کریندی ہاں، اڄ دے بعد ہر کوئی تیکوں امیر سݙیسی۔ میݙا حسین غریب سݙویندا رہسی۔ جی، سینے تے ہتھ مار، آکھ، ہائے حسین۔ صدقے، صدقے، ماتم تیݙے مذہب وچ ہی بات جی میں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بی بی آہدی ہے، زمانہ تیکوں امیر سݙیسی، میݙا حسین غریب سݙیسی۔ مجلس ختم ہو ونڄے، اے ٻال ٻیٹھے ہن چھوٹے، ٻاہروں امام بارگاہ دے، کہیں ٻچے دا منہ ہی چمیں، پیار کریں سر تے، تے پچھیں چا، بیٹا مجلس جو سݨی ہئی، ذاکر کہیں دا ذکر کیتے؟ ٻال ہی ناں بعد اچ چیسی، پہلے آکھسی امیر مسلم۔ تے ݙاہویں آلے ݙینہہ جݙاں ذاکر حسین دی شہادت پڑھے، کہیں ٻال توں پچھیں آئی، ذاکر کہیں دا مضمون پڑھے، ٻال ہی آکھسی غریب حسین دا۔ اے بتول آکھا، مسلم توں امیر سݙیندا رہسیں، میݙا حسین غریب سݙیندا رہسی۔ صدقے، صدقے، صدقے۔ جی سائیں، میں نوکر، زندگی ڈھیر ہووے بھائی۔ سبحان اللہ۔ سارے شامل تھیوو مقام۔ میں نوکر ہاں سائیں، مجال ہے سائیں، مجال ہے سائیں، مجال ہے۔ اے لعین غصے توں بپھرے۔ جلاداں کوں آہدے، کیڑھی شے دا انتظار ہیوے؟ اس توں زیادہ ہی کوئی میݙی توہین ہو سکدی ہے؟ اسے حالت اچ ہک دارالامارہ دیاں پوڑیاں، چھ جلاداں حسین دے وکیل کوں قید دی حالت اچ دارالامارہ دیاں پوڑیاں چڑھاوݨا شروع کیتا۔ ابن نافع، اے چوکیدار ہے ایندا خاص۔ ابن زیاد آہدے، پورے شہر اچ اعلان کر، جیں حسین دے وکیل دا انجام ݙیکھݨا ہووے، دارالامارہ دی چھت تلے آوے۔ 77 میلاں چ نہ کوئی مرد گھر ہے، نہ کوئی عورت گھر ہے۔ ہر کوئی دارالامارہ دے سڄے کھٻے کٹھا تھی ڳئے۔ غلط آکھاں زبان گنگی ہووے، ٻہوں اوکھیاں پوڑیاں چڑھائیاں۔ کوئی پوڑی ناہی جیں پوڑی تے حسین دے وکیل دا متھا مس نہ تھیا ہووے۔ کوئی سڄوں ظلم کریندا، کھٻی دیوار دا سہارا گھندا، کوئی کھٻوں ظلم کریندا، سڄی دیوار دا۔ ٻہوں اوکھے مقام تے آ ڳیاں میں، دعا کرائے جو میں حق ادا کر سکاں۔ حسین دی کیڑھی حالت ہے؟ حج کوں عمرے اچ بدل کے حسین بیت اللہ چھوڑ چکے ہن، کافی سفر کر چکے ہن، میں قربان تھی پوواں۔ ہک منزل ہے جیندا ناں ہے بستان عامر، اتھاں حسین پہنچ چکے ہن۔ دارالامارہ دی چھت تے گھن آئے۔ آہدن حسین دا وکیل، کوئی وصیت؟ آہدے میݙی پہلی وصیت ہے، توں میݙی ٻہوں خدمت کیتی، میݙی تلوار تے زرہ فروخت کر کے او پیسے خدمت دے حق اچ توں کوں ݙیواں۔ فرمیندن میݙی ݙوجھی وصیت ہے، میں حسین کوں دعوت ݙتی ہے، کوئی قاصد بھیج کے حسین کوں روکو جو کوفے نہ آوے۔ تریجھی وصیت ایہو جہی کیتی ہے، میں پڑھ کے کئی مہینے تنہائی اچ روندا ہاں۔ فرمیندن میݙے پردہ دار میݙے واسطے ٻہوں مونجھے ہن۔ میݙی شہادت دے بعد میݙا خون آلودہ لباس مدینے بھیج۔ جݙاں میݙے پردہ داراں کوں میݙی یاد آسی، میݙا لباس سامݨے چا رکھسن، میݙے خون دی خوشبو۔ ماتم تیݙے مذہب اچ عبادت ہے یار۔ کیوں سینہ پیارا کریندا ٻیٹھیں؟ جی، سبحان اللہ، سبحان اللہ، کربلا ہے پوری ساری نے۔ ہݨ چھ جلاد ہن، حسین دا وکیل ہے، دارالامارت دی چھت تے 9 ذوالحجہ دی صبح۔ ہک لعین آہدے میں وار کریساں، ٻیا آہدے نہیں، میں وار کریساں۔ سردار صاحب، ٻہوں ݙکھا لفظ ہے، جے میں صحیح پڑھ گھدا، زندگی دا سامان غم ہیوے۔ تریجھا آہدے میں مریساں۔ انہاں چ ہک جلاد ہے جیندا ناں ہے بکران بن حمران۔ اے پنجاں جلاداں دے اڳوں ہتھ ٻدھی کھڑے۔ آہدے یکا انعام تساں گھنائے، مگر وار میکوں کرݨ ݙیو۔ میں ادھار گھنݨا ہے حسین دے وکیل توں۔ پنج جلاد آہدن کیڑھا ادھار؟ آہدے ہک تاں ہݨے جنگ اچ مسلم میݙا بازو زخمی کیتا ہے۔ ݙوجھا ادھار مسلم دا نہیں، جنگ نہروان اچ ایندے چاچے علی میݙا پیو مارا ہوئے۔ تے جݙاں کہیں شریف توں بدلہ گھنݨا ہووے تاں اوندی وسدی دھی دا گھر برباد کر ݙیو۔ میں سݨے جو علی دی چھوٹی دھی غازی دی بھیݨ مسلم دا حرم ہے۔ جیڑھی آخری ٹائم آہدی ہئی، مسلم اتوں عید نیڑے، میݙی جوڑی جلدی ولاویں۔ آہدی ہئی، انہاں ماواں کوں عیداں چنڳیاں نہیں لڳدیاں جنہاں دے پتر خیر ہو۔ جی، جی۔ صدقے، صدقے، جی، جی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ تساں تاں حق ادا کر ݙتے کربلا دا۔ شاباش، شاباش، شاباش۔ ہمت چوکھی ہیوے ایں گرمی اچ سݨݨ دی۔ پڑھدا رہواں، پڑھدا رہواں نا، تھک تاں نہیں وے پئے؟ جی میں نوکر ہاں سائیں، میں کیوں تھکداں؟ اساں تاں گداگر جو ہیں انہاں دے۔ او میں صدقے تھی پوواں، میں کیوں تھکساں؟ تھکن تاں دشمن تھکن نا۔ میں تاں حسین دا نوکر ہاں، تیݙی ضیافت ایمان تے ضیافت ہنج کھڑا کرینداں۔ بکران تلوار دا حملہ کیتا ہے، خون دا فوارہ ابھلے۔ جناب مسلم شہید ہوئے۔ ہݨ رووو وی سہی، سوال کرو حسین دی کیڑھی حالت ہے؟ صبح the time ہے، اڄاں حسین مصلے تے تسبیح ٻیٹھے پڑھدے ہن۔ اچانک مصلے تے ٻیٹھے ہوئے حسین خیمہ دے دروازے تے غازی دے رووݨ دی آواز سݨی ہے۔ مصلیٰ چھوڑ کے دروازے تے آئے، آہدن عباس کئیں روائے؟ غازی آہدے ساری رات میں ݙیہدا ریہاں، ہر بی بی کوں نندر آئی ہے، میری بھیݨ کوں نندر نہیں آندی۔ کہیں ویلے اٹھیندی ہئی، وت ٻاہندی ہئی، خیمہ دیاں رسیاں چا نپیندی ہئی۔ کوفے دو منہ کر کے آہدی ہئی، مسلم جلدی آ، کل ہر ماں پتراں دے رلے عید کریسی۔ صدقے، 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 صدقے۔ جی، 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 جی۔ حوصلہ، حوصلہ۔ جی۔ میں نوکر، میں نوکر، میں نوکر۔ ہر پردہ دار ستا ہے، ہر مستور ستی ہے۔ میݙی بھیݨ کوں نندر نہیں آئی۔ عباس رو نہیں، کیا چاہندیں؟ اذن چاہنداں، نہ اٹھایا جا، میں مصائب پڑھدا کھڑاں۔ پچھلے بندے کھڑے رہوائے، نہیں تاں میں چھوڑ ݙیساں اتھائیں۔ عباس تھک پوسیں۔ اے ٻچے، میرے پتہ کرنئیں، سفر نہ کر میݙی انڳلیں دے درمیان۔ عباس کوئی ایہو جیہا منظر ݙٹھے، میں پڑھ گھدے تے سݨ۔ عباس ترائے دفعہ ٻیٹھے، اے وت اٹھے۔ عمامہ سر توں کھل کے ڳل اچ۔ حسین دے قدماں تے اترا ڳیا تے اڳے نہ ونڄاں، ہݨ ضرور ویساں۔ حسین آہدن کہ ݙٹھے؟ عباس آہدن دارالامارہ دی چھت تے پہلی ضرب چل ڳئی ہے۔ حسین آہدن بدلہ گھنسیں؟ آہدے بدلہ نہیں، تلے جھولی بݨا کے سر چیساں۔ سید آہدے ہݨ ݙے، غازی آہدے کوئی کالے برقعے آلی بی بی ہے، جیڑھی دارالامارہ تلے جھولی بݨائی کھڑی ہے، آہدی کھڑی ہے، آ لہیا میݙے ٻچڑے دا وکیل۔ آہدی ہے، میکوں پاسے دا درد بھل ڳئے، میں نبی دی دھی آئی کھڑی ہاں۔ ہݨ ماتم کر، تیݙے مذہب وچ سب توں وݙی بات۔ جی صحیح ہے۔ مجال ہے، مجال ہے، مجال ہے، مجال ہے، مجال ہے، مجال ہے، مجال ہے۔ ݙردا کھڑاں، اڳلے لفظ کیویں پڑھساں؟ میکوں تاں ملک صاحبان دعوت ݙتی ہے، کجھ میݙے عزیزاں میکوں آکھے، حسن شیر دی نگری دے بڑے عقیدت مند ہن، نرم نرم پڑھے، مومناں دی عقیدت کوں ٹھیس نہ لڳے۔ میں تہاݙی عقیدت کوں سلام کرینداں۔ غلط آکھاں زبان گونگی ہووے۔ غازی دی بھیݨ پتر ڳلیندی ڳلیندی تہاݙے ملک اچ لاہور آ سڳے۔ میں جݙاں تحقیق کیتی ہے جو کݙوں آئی ہے تاں ایہو دریائے سندھ عبور کیتا۔ شاید اتھاؤں لنگھی ہوسی، اے بی بی the جتی دی تاثیر ہے جو توں ایویں روندا ہیں جیویں تیکوں سامݨے کربلا ݙسدی پئی ہو۔ شاباش، سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ ویݨاں دی آواز ودھاؤ تاکہ اللہ دی رحمت ودھ ونڄے۔ اللہ دی رحمت ودھی ہے حسین دے رووݨ والاں دے۔ جی میں نوکر، سائیں میں نوکر، جی میں نوکر۔ حوصلہ، حوصلہ میݙا پتر، حوصلہ میݙا پتر، حوصلہ میݙا پتر۔ سردار صاحب، اللہ تہاکوں عزت ݙتی ہے۔ سائیاں دے صدقے نظر نہ لڳے، اسے جی اضافہ تھیندا رہوے۔ اگر قوم دی ذمہ داری گھنو تاں میں روایت پڑھداں۔ سید ہتھ ٻدھی کھڑا، سادات معافی ݙیوائے، ناراض نہ تھیوائے۔ پڑھ ݙیواں۔ پہلے سر زمین دے حوالے کیتے نے، سر دے بعد حسین دی لاش حوالے کیتی نے۔ اڄاں تھوڑی دیر گزری آئی، مسلم دی لاش کوں زمین تے آیاں۔ ہک کتا آہدے حسین دا وکیل 66 ݙینہہ کوفے ریہے۔ ہزار محلہ ہا، مسلم تبلیغ اچ مصروف ریہے۔ ہو سڳدا ہے اڈھائی مہینے اچ مسلم پورا کوفہ نہ ݙٹھا ہووے۔ آؤ میݙے نال رلو، حسین دے وکیل کوں شہر دی سیر کرویندے ہیں۔ کہیں ویلے کہیں ڳلی اچ گھن ویندے نے، کہیں ویلے کہیں ڳلی اچ گھن۔ او مسلم دی لاش ہے۔ امان۔ نہیں، نہیں۔ سپیکر دی وجہ توں تھوڑا جیہا تسلسل متاثر تھیندا پئے، نہ کرے خراب، چھوڑ ݙیوے ہکے جا، چھوڑ ݙیوے۔ صدقے تھی پوواں۔ جیڑھے اڄاں تک شامل نہیں وے تھئے، کوشش کرو ہنج دے نذرانے دی۔ اے پہلی شہادت ہے ہاشمیاں دی۔ ہائے، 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 ہائے۔ اے پہلا شہید ہے کربلا دے سلسلے دا۔ ساتھ ݙیو میݙا تے میں اڳلا جملہ آکھاں۔ ادھے شہر دی سیر کروائی ہن۔ میثم تمار دا ناں تاں سݨا ہو۔ میثم تمار دی دھی سہیلیاں نال کھڑی ہے۔ اے کون غریب ہے جیندی لاش تے اتنا ظلم؟ ٻئی آہدی ہے، تیکوں نہیں پتہ حسین دا وکیل ہے؟ آہدی ہے، مسلم۔ وال کھولیس، اپݨی حویلی اچ آئی، آہدی، اماں ٻیٹھی کیوں ہیں؟ قیامت آوݨ آلی ہے۔ کیویں میرا پتر؟ سامݨے ݙیکھ، مسلم دی لاش ڳلیاں دی سیر ودے کرویندن۔ ماواں دھیاں چادراں لہائین، وال چا کھولن، مکان دی چھت تے چڑھ کے آہدیاں، غیرت مر ڳئی وے ساݙے مردو۔ ماواں دھیاں دے ڳالھ کرݨ دی دیر ہئی، پورے بنو مزاحم تلواراں چائیاں۔ خدا گواہ ہے، سیر کریندے کوفیاں کولوں حسین دے وکیل دی لاش چھڑائی نے۔ میں آہداں میثم دی دھی مبارک ہووی، تیں وال کھولن، تیݙے رشتے دار آ ڳئے۔ او قربان میں حسین دی معصومہ دھی دا، جیڑھی ست قدماں تے کھڑی ہئی، آہدی ہئی، چاچا عباس۔ شاباش۔ ماتم تہاݙے مذہب وچ عبادت ہے۔ ماتم عبادت ہے تہاݙے مذہب وچ۔ ماتم عبادت ہے تہاݙے۔ جی، حیاتی ہو میرا بچڑا ضرغام، حیاتی۔ جی، جی، میں نوکر، میں نوکر۔ سارے رلو یار، سارے مصائب وچ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ختم۔ ڈھیر پڑھ ڳیاں، ختم۔ آؤ، ہک منزل ٻئی دی خیرات منگدے ہیں سئیں۔ حسین دی پاک اماں، محرم دا پورا سال تہاݙے عزادار انتظار کرے۔ تے کجھ ہوندن ساݙے جیہے ناقص، جیڑھے کوشش تاں کریندن مگر عبادت نہیں کر سڳدے۔ سئیں کرم فرما، سارے جو تہاݙے در تے منگݨ آئے ٻیٹھن، ساریاں کوں مکاݨ دی توفیق ݙے۔ کݙاں شہید ہوئے حسین دا وکیل؟ 9 ذی الحج۔ 2 محرم حسین کربلا ہوئے، ستویں دا پاݨی بند ہوئے، 10ویں دا ݙینہہ تھئے، وسدے باغ تے لٹ پئے ڳئی ہے۔ تاریخ آہدی ہے مسلم دی شہادت کوں 32 ݙیہاڑے گزر ڳئے ہن۔ 32 ݙیہاڑاں بعد 12 محرم دی صبح رسیاں پا کے علی دی دھی کوفے آئی ہے۔ الامان، الامان، الامان۔ ٻہوں اوکھی منزل ہے۔ حوصلہ۔ جی، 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 جی۔ پچھلے عزادار تہاݙے واسطے میں جملہ ودھائے، نہیں تاں میں تاں تابوت منگویندا پیا ہاں پہلے جملہ دی۔ تہاݙی اکھیں دی ضیافت واسطے، تہاݙی ہنجوں دی ضیافت واسطے۔ تاریخ آہدی ہے جݙاں دھی علی دی بھرا دے عشق دے زیور پا کے کوفے آئی ہے، مسلم دی شہادت کوں پورے 32 ݙیہاڑے تھی ڳئے ہن، ہک مہینہ تے ݙو ݙیہاڑے۔ اے علماں دی قسم ہے، بھاویں جو 32 ݙینہہ گزر ڳئے ہن، اچانک ٹردے اٹھاں توں مسلم دیاں دھیاں لہہ پئیاں۔ آہدیاں، سجاد اٹھ رکوا، ساکوں بابے دے خون دی خوشبو پئی آندی ہے۔ آہدن، سامݨے دروازے تے ݙیکھو، بابے دا سر کھڑا ہے۔ ٻچیاں جھولیاں چا بݨائیاں، سر تلے ونڄ کھڑیاں، آہدیاں، کوئی خبر ہووی۔ ماتم ضرور کر، ماتم ضرور کر۔ ذرا ٹور اٹھاں کوں مٹھا وے ویرݨ، اساں سر بابے دا۔ ذرا ٹور اٹھاں کوں۔ گھن آؤ تابوت آقا دا۔ تابوت گھن آؤ آقا دا، تاکہ ݙیدھے ہی راہون تے ماتم ہی کریندے رہن۔ کیڑھے پاسوں تابوت آسی؟ تابوت کون؟ ماتم حسین، ماتم حسین، ماتم حسین۔ حسین ساری سیداں دی دعا ہے۔